ہر واہ واہ۔ سیاݨے آہدن کہ اللہ والیاں کول ونڄو تاں دل سنبھال کے ٻہو۔ جے علماء دے سامݨے ٻہو تاں ول زبان سنبھال۔ لیکن میں تھوڑی جیہی شعر دی وضاحت کرݨا چاہاں۔ حضرت جنید بغدادی رحمۃ اللہ علیہ، آپ دا واقعہ سݨے تساں کہ آپ ہک ٻہوں وݙے پہلوان ہن۔ کشتی دا پڑ لڳا پئے تے ہک سید زادہ آ ڳیا۔ سبحان اللہ۔ آہدے کشتی لڑݨی ہے۔ تے لڑݨی وی جنید نال ہے۔ لوکاں آکھیا، میاں، اوندے ہک ہتھ بیمار ہے، توں سیاݨا بݨ، نہ لڑ جنید نال، اوندے نال تاں ݙو ݙو ترے ترے پہلوان لڑدن، ول وی او جیت ویندے۔ تیری کیا بݨسی؟ آہدے نہ سئیں لڑݨی ہے۔ چلے جنید بغدادی کول گھن ڳئے۔ جنید بغدادی نے جیلے ݙٹھا نا، کوئی ہتھ جوڑدا تے میاں کیوں ذمے لڳو ہے؟ آہدے سئیں کشتی لڑݨی ہے، یا لڑو یا ہار منو۔ کیا بات ہے۔ ہݨ ہووے پہلوان تے ہار منے۔ آپ نے فرمایا، ٹھیک ہے، آؤ۔ جیلے پڑ اچ آ ڳئے، اے کھتی دے ہتھ آیا نا۔ کیا بات ہے۔ او سید زادہ آہدے، جنید، ہاں سید زادہ۔ کیا بات ہے۔ تے غریب ہاں یار، گھر اچ بڑے فاقے ہن۔ اڄ توں کنڈ لوا چا۔ کیا بات ہے۔ قیامت تک تیری کنڈ نہ لڳݨ ݙیساں۔ کیا بات ہے۔ اور بروز محشر۔